استنى لحظة. ومدي تليفوني. والله توا قد يفوت زعما. عطر فيا توا. باخير قداش الفوت؟ الكيلو بوري بس، الكيلو بوري بس. ركز معايا، قال ب 17 100 كيلو فوت. باش نحكوا عندها زي شوية. هاي تطلع يا هاي بتاع كل شيء. خمسة الفوت قد ايه؟ كيف؟ 4 5 فوت. هاي فوقك المشير. خايبة. هاي سلبي سلبي، هاي مرشد فوقك. اللي قاتلنا عليه قديش المحرم؟ 7000. ها. زعما فماش اللون. وقت هذا تصويري يا اخي. دي لحظة صفية. فما اجاكس تبلا قديش؟ عزيز ها. اعطيني واحدة. حك جبن خضير. عزيز خذ حك جبن. قديش صار عندهم؟ فما تلافظ ولا لا؟ هاك عنده ثلاثة. خلينا ناخذ الكلافز ترى. تاخير قديش الكلافز؟ ايه على البراد. ايه. والسلق والمعدنوس قديش؟ معدنوس ربية، معدنوس ربية وجديد. قديش السلق والمعدنوس؟ ايه. السلق والمعدنوس على قديش؟ البراد، ايه على البراد. بيعطيني هذوما. يا ودي قصوا من عوده. فينا قديش نكرم يا راجل؟ زي تفضل. هاك علي، هاك مدام. 2000. عديله بطاطا. قديه فولة؟ اعطيني كيلو ونص ولا هات كيلو. كيلو كيلو فولة. سلم عليها خلاص صبح سلم عليك. قديش البطاطا؟ 1800 وعندنا 15. جديد البطاطا، جديد جديد البطاطا، جديد جديد البطاطا، جديد. هاي ولد خالتي. امشي، جديد البطاطا، جديده. تعطيني نعبي بطاطا. مش تعمل هسه عبد المنعم. امشي جديد. قديش البصل؟ 18%. هيا تشيش، هيا تشيش، هيا تشيش. قديش الدجاجة؟ 27 ثبتوا واحد، ثبتوا واحد، رجال دجاج، ثبتوا واحد. قديش ربع قنارية؟ هذه بعد اي بعد. هذيك الطايحه تو، هذه تاخذي منها ولا من غادي؟ قديش ربع؟ هذيك انا طيب تو. قديش ربع؟ هذا طيب انا بالفيل منا ومنا هوني ذا. هذا ما رفع عليه شد الكيس. زيد حط هذاك ولا شوف هذا باهي. اي حط لي. 1200. 2500 نقرا حاجة. با با با. قد ايه القرا؟ قد ايه الدجاجة؟ 17 و 20. وهذا قد ايه هذا؟ 23 5000. ها؟ 25 ما شاء الله، والله ما شاء الله. باهي باهي زين، دجاج وزين وفايح وبنين. ديما ناخذ من عنده. إيه، ما نعرفوش. من عندك. قالوا هو لي يعرفني. قالوا لي مش لازم تدخل لنا، راهو دجاج وخايب، راهو خايب ما يصلحش. ليه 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 والله. الفل والياسمين ولا الحاجات البنينة والفايحة الكل. إن شاء الله نهاركم أسعد الأيام يا ربي، إن شاء الله ربي يعطيكم حتى يرضيكم ويرضى عليكم يا ربي. جيتكم اليوم فيديو جديد، مشترياتي الأسبوعية، ما هي ماهيش أسبوعية متاع جمعتين إن شاء الله بقدرة ربي. نوريكم شنو خذيت. مازلت تو كي دخلت من السوق تو الخضرة من غير ما نعاود معناتها ونحكي، الله يبارك وكا. غالية بالحق، غالية بطريقة غير عادية. حليلو الزوالي والحمد لله يا ربي، وإن شاء الله يا ربي الناس كلها تاكل وتشرب وبصحة جيدة، وربي يرزق الجميع يا ربي. به أول حاجة خديتها زيت وفيلي، الحق خديت إيترا زيت حتى لكشي إن شاء الله يحنوا علينا ويعطيونا معناها من الحانوت الكل. sinon نولي ناخو ب5 رواتل هذيك وكهو. باهي خذيت إيترا وخذيت النعناع باش نبدا ناخذ شويه بشويه العوله نتاعي. خذيت النعناع العربي، خذيت زوز قطط، ريحته يا البنات، ريحته بسم الله وما شاء الله. والله ديما خذوا العربي ما تاخذوش السوري، العربي راهو ريحته ما شاء الله وتبارك الرحمن. خذيت زوز قطط، مازال كلي ما نخصش الاربع بلد الحق. خذيت القطه على 500 باهي، وخذيت زادا كليلو زعتر. قلت لكم باش نبدا نحضر في عودي خاطر توا وقته، وقت كليلو الزعتر وقت النعناع وقت الحاجات هذوما. توا profitez ابداو حضروا عولتكم. باهي خذيت كليل، كليل الجبل يا امي ما في ريحته ما شاء الله. وخذيت الزعتر على دينار عوصو ما شاء الله. خذيت قطه زعتر. وقتة اكليل، وخديت طاسه اسمه حمص، طاسه حمص. باهي، الطاسه اللي خديتها وريتها لكم، خديتها في قبل العيد يظهر لي هكا، قبل رمضان ولا شنو نفكر هيك، قبل رمضان. ما شاء الله مازال منها شويه، donc هاني خديت باش معناتها باش ما نقعدش manque، ما نحبش نزيد manque انا. باهي، شنو اخر؟ اكيد خديت هزيت الكروسه معايا خاطر مش باش نجم نهز. باهي، خديت سفناريا، سفناريا خديتها على. باهي، وشنو اخر؟ خديت حاشاكم حوت، خديت مرجان كيلو، خديته هكا، خديت كيلو. باهي، مستحب له جيد وله خشين، عادي عادي روحو. خديت كيلو باش نقسمو، راني الحوت ما نحطوش في ال congélateur، استغفر الله يا ربي، ما ننظفوش ونحطه في ال congélateur، خليه كيف ما هو. صدقوني كي نجبد ال sachet كيدني توا شريته. انا طريقتي هكا، لا نحبو مفوح ويتحط في ال congélateur ولا نحبو منظف ويتحط في ال congélateur، انا هكا. باهي، وخديت الخرشف. سامحوني، ريال كيلو على 6000 البنات، كيلو على 6000. خديت الخرشف، خديته بقداش؟ لا اله الا محمد رسول الله، 1200، 1200. خديت قطة خرشف. باهي، و خديت سي السلق وسي المعدنوس. بالحق شنو نقول لهم؟ سي السلق وسي المعدنوس. السلق والمعدنوس كل قطة ب500، كل واحد وكيش يبيع، فما اللي يبيع ب600، كل واحد وكيش يغني، كل واحد على كيفه، يبيعوا على كيفهم. والله يا غريبة، والله ما فماش لا مراقبة أسعار لا فما حتى شيء. حاجة خديت قطة سلق وخديت قطة معدنوس، خديت برج قراع، لقيته ب1200 يظهر لي هكا، 1200. مستنسة ناخذ برج هكا واكبر من هكا بدينار. اليوم الراجل اللي خديت من عنده يبيع فيه ب2500، الحق هو احمر وزين اللي يبيع فيه، اما ها خديت هذايا ب1200، يزي فيه البركه. شبيه باش نصدر وانا تقول امي. باهي، وخديت الدجاج، الدجاج الخص، خديت الدجاجه هاني باش نقصها، باش ننفخها في الخل والقارص. انا راني نغسل الدجاجه، ننفخها في الخل والقارص وبعد نغسلها مليح ونحطها نقسمها. باهي، فما شكون ما يغسلش، انا راني نغسل، sinon راني مستحيل ناكلو، مستحيل. انا نغسلو شوف ناكلو شوف ليه. والله يا البنات ما نحملش ريحه الدجاج جمله. انا انسانه نحب الحوت برشا، نلقى عيشتي حوت. باهي، الدجاجه والحوت قدرة ربي لازمهم يشدوني جمعتين، لازمهم يشدوني جمعتين. باهي، خديت بصل، البصل يبيعوا فيه ب2000، ب2500، كل واحد وكيش يبيع. اكيد نعملوا دورتنا ونشوفوا ونقيسوا ونغيسوا، نلقاو شي ما ارخص. مالا كيفاه؟ لقيتو على 1300. ها هاي شبيه قطة شرة تعمل 66 كيف، خديتها على 1300. سي الفلفل، مسيو الفلفل، عزيزي الفلفل. خديت الفلفل كيما قلت لكم كل واحد كيش يبيع. فما اللي ب4500، فما اللي ب4000، كل واحد كيش يبيع. مشينا للجيد هذايا، مش جيد هو اللي تو البنات باهي، ب3700. خديت رطاية، حاسيلو هذايا طلع لي اكثر من رطل بشويه، طلع لي ب2000 فرنك. هذايا طلع لي ب2000 فرنك. وخديت الفقوس، فقوس ولا خيار ولا مش خيار، فقوس والله لا نعرف. حاسيلو ب2000 الكيلو، 2500، 2500. خديت 4 كعبات هاكا للسلاطة. باهي، شنو آخر؟ خديت الكرافس، خدت فيه الكرافس، خديت الجنارية، الجلبانة ما شاء الله عملت عولتي. ريتو علاش باهية العولة؟ هاكا علاش باهية العولة. باهي، أكيد معناها خديت الفول الأخضر، العشق بالنسبة ليا أنا الفول الأخضر. الجنارية ما قلتلكمش قداش، الجنارية خديتها على 2000. باهي، والفول الأخضر فما ب1800، فما ب2000، اللي خديته أنا بتاع 1500. هكا زي شرط. ها شبيه تحبوا اخضر كي بسم الله. بس وخديت القرع، خديت القرع. فما شكون يبيع ب 3500 وفما اللي يبيع ب 2500. هذا خديته على 2000، زوز قرعات طلعوا لي 1300. باهي. وخديت السبناخ، خديت السبناخ، خديت طلع لي 900. هذايا السبناخ 900. نحبو السبناخ انا في الاومليت، نحبو برشا حاجات نحطو نحبو. في بالي خديت فلفل الاحمر. هكا قلت لكم القرعة ب 2000 طلعوا لي 1300. وشنو اخر؟ لا اله الا الله محمد رسول الله. لك اسمه هذايا. وطلعت وهبطت في الدروج قلبي ولا يدق. لا اله الا الله محمد رسول الله. شو اسمه هو هذا؟ سبناخ، سبناخ الواش. ليك شنو اخر؟ خديت البطاطا، البطاطا خديتها على 18 مليون. بطاطا جديدة، فما أقل هو، أما الأخرى جديدة برشا. أنا ناخدها متوسطة، ليه خشينة ليه جديدة، ناخو هكا وهكا باش للمقلي هكا نعرف، وللمرقة نعرف شنو نحط، فهمتوا؟ ورملية وجديدة ظاهرة تهبل. خذيت طلعولي حسيلو هو الكيلو 1800، طلعولي 4600. باهي نجيو لهنا شنو خذيت؟ خذيت مواد تنظيف، خذيت صابون، وخذيت citrol خاطر يهبل. باهي قلت لكم المرة اللي فاتت عجبني هذايا اكثر من البدون اللي ناخو فيه، حق عجبني. ريحته فيه، ريحته تفاح. الليترا ب 1800 ليترا. خذيت ايترا هكا، ايترا تشدني جمعتين بالوافي زادا. وخذيت جفاف، خذيت جفاف باش نخلطو هذاك بالماء. وخذيت صابون، خذيت صابون اهو، خذيت ايترا ونص، حتى ريحته ما شاء الله فايحه زادا وخاطر يهبل. باهي. وفيلي اسمه هذايا لاجاكس، خذيت هاني واحدة اجاكس. واخيرا خذيت قالب صابون اخضر مستحق هكا نغسلش بيه منادل ولا حاجة هكا. هاو هذه قضيتي، تكلفت لي 70 دينار وكا هاو. الحمد لله يا ربي، ربي يديمها علينا نعمه ويحفظها من الزوال، وان شاء الله ديما عندنا، ان شاء الله ديما عامرة، وان شاء الله ربي يرزق الجميع ويرزق اللي ما عندوش. توا باش ننظم خضرتي وننظم قضيتي وهكا هاو البنات، خليكم معايا.